کھیݙݨ شاݨ، ہک بلائی کڈھسوں ولو تاں کرکٹ ہی کھیݙسوں، ٹھیک ہے؟ تے 3 انگل سٹا ماشاءاللہ، 7 انگل دا سٹا ہے پیا، سبحان اللہ، سبحان اللہ۔ السلام علیکم، جیویں کہ تساں ڄاݨدے وے، میں ہاں رمضان ساقی تے میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ساقی ولاگ 042۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت وی چنڳی ہے؟ اچھا جی دوستو، اڄ تہاکوں نا ماشاءاللہ ڈھیر ڈھیر ساریاں مبارک ہوون کہ اڄ پہلا روزہ ہے پیا ماہ رمضان دا۔ سبحان اللہ۔ تے الحمدللہ تہاݙے بھرا وی حصہ گھن گھدے۔ تے جئیں جئیں دوست روزہ رکھی پئے نا، کمنٹس باکس وچ لازمی ݙسیسن۔ تے اللہ پاک ہر مسلمان کوں پورے 30 روزے رکھݨ دی توفیق عطا فرماوے۔ تے اڄ دا سوہݨا جیہاں تے مزیدار جیہاں ولاگ پئے ہیں شروع کریندے۔ تے جیڑھا میرے فیس بک پیج تے ہے تاں ایکوں لائک تے فالو ضرور کریسو۔ تے یوٹیوب چینل تے ہے تاں ایکوں سبسکرائب تے بیل آئیکن ضرور دبیسو۔ محبتاں دوستاں جکاں دیاں، میں اس ٹائم ویندا پیا ہاں ہݨ دکان تے، تے میرا روح تھی ڳیا تہاکوں نا میں کݨک ݙکھاواں چا۔ اے کݨک اللہ دے حکم نال تیار تھیوݨ والی ہے، اے کݨک دا سٹا۔ سٹا چیک کرو ماشاءاللہ۔ انشاءاللہ عید وی نیڑے لڳ ویسی تے کݨکاں وی نیڑے لڳ ویسن الحمدللہ۔ اے پھر اللہ دا شکر ہے پیا، کݨکاں کوں رنگ ہی بڑا لڳا پئے۔ پورے 4 انگل ہک تھی ڳیا۔ تے 3 انگل سٹا ماشاءاللہ، 7 انگل دا سٹا ہے پیا، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ تے اے ہے پئی کݨک، شکر ہے الحمدللہ، پر کݨکاں کوں بڑا رنگ لڳا پیا، اللہ دا شکر ہے پیا۔ تے میں ہݨ اس ٹائم ویندا پیا دکان تے، ٹھیک ہے جی۔ اے ہے پئی فیکٹری ہو، جیڑھی فیکٹری تے میں اتھاں ویڈیو بݨیندا، تھلا بݨا پئے، ٻہوں ہی مزیدار تھلا ہے پیا۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں دکان تے، مطلب میں دکان تے ویندا پیاں خیر نال، تساں دوست میرے نال رہسو تے میں ہی تہاݙے نال رہساں، ٹھیک ہے جی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اے کھاݙا ہئی پاݨی والا، اتھاں پاݨی بالکل ختم تھی ڳئے، کیونکہ فیکٹری بند تھی ڳئی ہے۔ مہنگائی جݙݨ دی تھئی ہے نا، فیکٹری دی سمجھ نہیں آندی، بند کر۔ اے حالات چیک کرو، ڄݨا کو اڄ چوتھی کہ پنجویں ݙیہاڑ اے ٹالی کڈھدا ودے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ حال نکلدی ہے، نہیں نکلدی؟ بھوت بݨے کھڑے تیکوں۔ توں بھوت بݨے کھڑے، بھوت بݨے کھڑی ہے۔ ٹرالی بھوت بݨے کھڑی ہے۔ نہ کر۔ ہاں۔ حال ݙے۔ یار، بڑی جھکی ہے یار۔ حال استاد جی، 5 فٹ تلے وئی نہیں۔ نہ کر۔ جی ہاں۔ اتنی بھرا تاں کائنی ہے۔ ویورز، اے کم از کم اڄ ݙوجھی ݙیہاڑ، ݙوجھی ݙیہاڑ تھی نہیں ڳئی؟ تریجھی ݙیہاڑ ہے۔ اڄ تریجھی ݙیہاڑ ہے؟ جی ہاں۔ اڄ تریجھی ݙیہاڑ ہے، ٹالی دے کھتے کوں لڳے کھڑے، ٹالی کوں ہتھی نہیں ݙیندی پئی۔ حالے تاں تلے ویندی پئی، بھاویں تلوں پاݨی نہیں نکل آوے۔ چٹ تے روڈ والا جو روڈ بݨے دے ہوئے، انہاں دا اتنی بھرا جو کر گئے۔ اے کہندی اپݨے کیتے کڈھدا میں؟ نہیں، انہاں گوانڈھیاں کیتے۔ وت گوانڈھی اساں آئیں، مہربانی کریں، خیر، اڄ شام دی ٹکر میݙے طرفوں تھی ڳیا۔ ایں موسم وچ ٻالݨ مفت وچ مل ونڄے تاں وہی وارے چاہیے نا۔ تے توں میں تاں کڈھ محنت کر، بس شام والی روٹی میرے کن، تے وت جیڑھا چریسوں نا ٻالݨ شاݨ، ہک بلائی کڈھسوں ولو تاں کرکٹ ہی کھیݙسوں، ٹھیک ہے؟ شام 4 بجے۔ میں نوکر سہی۔ او، او، چئی جل، چئی جل۔ نہ آرتے آ۔ آئے ودا موٹر سائیکل رکیندا تے ملک صاحب اکا تے لہے پئے، خیر وی؟ خیر ہے۔ کیوں موٹر سائیکل؟ یار، ویور ہیں تہاݙے، کوئی ڳالھ ہے؟ اے لالا میرا ویور دے ݙٹھی وے۔ ہاں۔ موٹر سائیکل اتھاں کیوں کھڑے چا؟ اوندا ہے۔ یار، اوندا ہے، منگی ودے آسے۔ اچھا، پنی منگی ویلے کر۔ آئے؟ پٹرول؟ گھدی ویندے؟ اوئے، اورتے مرے آ، کتھاں گھدی ویندے؟ سائیکل گھن ݙتا میں۔ تیکوں؟ ہاں۔ وت ماہ رمضان توں پہلے تیکوں مبارک ہووے۔ خیر مبارک۔ عید والی یار دعوت کھاسوں۔ اے کھویندا پئے۔ حال دے گھدے، موٹر سائیکل مل گھن ݙتی۔ آ گھن آ ݙتی۔ دوستو، میݙا روح بݨ ڳئے، مہندی لوائی میں سر تے، چیک کرو، تے ݙاڑھی شاڑھی بݨوائی میں، تے ولا اس توں بعد مچھاں تھوڑے چھوٹے بݨوائیاں میں، بندیاں دے بند بھی تھوڑا مچھاں گھٹا۔ وت چلو میں کہ ٹھیک ہے، اڄ وت مچھاں گھٹا چھوڑیاں میں تھوڑیاں جیاں، تے بگلو بگلو لڳدا ٻیٹھا ہوساں ایویں نا۔ تے اس توں بعد سوٹ شروع کیتی ودا میں، سوٹ ہک میں بݨائی ٻیٹھا، تے سوٹ وی ڈبل سلائی آلے، سلا کالا، بالکل وی آئی پی۔ تے اے شاگرد صاحب ٻیٹھے تے کتنا سوٹ چویندے ہوئے؟ 16واں۔ اوئے، تھوڑا کوڑ گھٹا، ماہ رمضان ہے، مرے۔ تریجھا سوٹ ہے۔ ہاں، اے روٹی ہݨ صحیح۔ ہݨ کوڑ توں بچے تھوڑا، تریجھا سوٹ چاہی ویندے۔ تے میں ہݨ ہک ویندا پیا، دوست ہے میرا، بھرا اینوں نال، ثمر عباس، اوکوں چاوݨ، اوکوں میں چاتی آواں تے اے ݙیکھا ایہو پئے تھیا ایمپلیفائر وغیرہ تے ایکوں فٹ کریندے ہوئے نعتاں سݨسوں۔ تے اے پئے تھیا اتوں سیٹ، اے میرا ہک مکمل یعنی کہ کیا آہدن سیٹ اپ ہے پیا، کمپیوٹر وغیرہ ہے پیا، ہر شے تے ایکوں ولا لاندے پئے ہاں تے ولا پئے ہیں ایکوں ولا لیندے۔ تے تہاکوں لاوݨے ݙکھیندے بھی کیویں او لیندے تے بݨیندے تے فٹنگ کریندے۔ ایں ڈبے نال کنیکٹ تھیسی، جیڑھا وݙا ڈبہ کھڑے تھیا۔ ٹھیک ہے جی، ڄلوں وت اوکوں چائی آؤں۔ اچھا جی، خیر نال بسم اللہ پڑھ تے ہک تاں میں ڳیا کنا دھاوݨ بالکل وی، مہندی بالکل سک ڳئی ہے سر تے۔ تے اس توں بعد ہݨ ویندا پیا سدھا افطاری کرݨ۔ افطاری کریندے ہیں تے جئیں جئیں دوست افطاری کرنی ہے تے وت آ ونڄو سارے نال۔ کے شے؟ توں کتھے ویندے؟ کے شے؟ پکوڑے یار ݙے چا۔ نہ، پکوڑے نہیں۔ افطاری کرے۔ ہیں؟ اے چٹنی ہے؟ چٹنی۔ اچھا، جیڑھے ݙیہدے ودے نے پکوڑے نہیں؟ نہیں، پکوڑے نہیں، چٹنی۔ اے حالات ہے۔ میں خیر نال افطاری کیتا، اڄ مارکیٹ پوری بند ہے، بالکل بند ہے۔ کیونکہ ماہ رمضان دا پہلا روزہ ہے تے یکاں دے یکاں دکاناں وی بند تھی چکے ہن ہر حصے۔ بسم اللہ۔ ہݨ پیا وینا خیر نال افطاری کرݨ۔ خیر نال مسجد وچ افطاری کرݨ پہنچ ڳیاں، او وی مفت نال۔ یکے بندے میکوں ایویں ݙیکھݨ لڳ ڳئے نا، انہاں آکھیا، یار کجھ گھن کانے آیا؟ میں آکھیا، میں اچانک آیاں، ٹولی 3 منٹ راہندے پئن، اللہ خیر، اللہ پاک خیر کریسی، ٻہہ پر ڈھیر کجھ گھن آساں۔